كوردلس دريل، مثقاب لاسلكي. هاندسو، منشار. رانش، مفتاح ربط. تي هاندل رانش، مفتاح ربط تي. هامر، مطرقة. adjustable wrench، مفتاح براغي قابل للتعديل. dust mask، قناع الغبار. screw driver، مفك البراغي. work goggles، نظارات العمل. chainsaw، منشار كهربائي. C clamp، مثبت. بولت، برغي. Ratchet wrench، مفتاح الشقاطة. nuts، صواميل. pipe wrench، مفتاح الأنابيب.